سؤال، إذا البنات تتفاخر بجمالها، أنت كرجل تتفاخر بشو؟ زبي قد الغول. سؤال، في أي عمر يتوقف الرجل عن النظر إلى النساء؟ يعني أنت كرجال متى راح تترك تنظر إلى النسوان؟ انا فيا طبيعة شينه، نبغي المدامات ونبغي نكحل في l'agence ونبغي نكحل في الجامعة ونبغي نكحل في ال lycée ونبغي نكحل في ال manège ونبغي نكحل في ال jardin. إذا قلت لك اطلب أمنية مني وأنا أحقق لك إياها، شو هي الأمنية اللي راح تطلبها؟ عطيني النيك حمبوك، والله باغي النيك. أنت كرجل شو أكثر شيء بالامرأة يغريك؟ جمالها ولا شكلها ولا قوامها ولا وجهها ولا شو مثلا؟ ترمى كاع يموتوا على الخرايه. ما شوف نيك الزيزه، vive الترمه. انا وحده تكون عندها الزيزه ما عندي حاجه، الترمه هي الصح، ال pare-chocs.